تيكلت ثمزورو ثلاث تربعة إمقرانا من بعد ما يفليض ثلاث تربعة سنات أمكي تخصص إمي تكشمض وانا تيكلت تمزورو. Bon السلام عليكم مازال فلاون. Bon كني توالي الماتش واعر نسايي والحمد لله on a gagné les 3 points, c'est l'essentiel. Bon, الحمد لله pour ma première convocation. Normalement, j'ai bien commencé. نشكر staff technique يفكان confiance غير كان confiance اللي جانا لنا. Bon شاو الدنيا ان شاء الله مازال خير بزاف c'est que le début ان شاء الله. عطاسيك هذه الترجم اسي شباناسا سي كشميتك التمزورتك تربعتي قران. Bien sûr, depuis le début de saison, on a travaillé, on a bossé et الحمد لله on est arrivé ان شاء الله ومازال خير بزاف ان شاء الله. أم كيسوى اللي مشوارك سيار زاف؟ مازال خير ان شاء الله مازال وان شاء الله عندنا صباح les supporters JSK يحمل l'équipe وان شاء الله في اخر. ان شاء الله يعطيك الصحه، ميرسي.